جو دکي ماڻهو ئي سچ جي قدر ڪندو آهي. دکي ماڻهو ئي ويراڳ رکندو آهي. جيڪو سکن ۾ پارٽين ۾ کائڻ پيئڻ ۾ لڳل آهي، ان کي ڪاڏو ويراڳ ايندو؟ دک ۾ ئي پرڀو ياد ايندا آهن. دک ۾ ئي وشيه ڦڪا ٿيندا آهن، سک ڦڪا ٿيندا آهن. ۽ دک ۾ ئي جيون جيئڻ جي ڪلا ايندي آهي. دک ۾ ئي کوٽي ڀلي جي پهچان ٿي ويندي آهي. دک ۾ پنهنجو پتو پوندو آهي مان ڪيترو پاڻيء ۾ آهيان. دک ۾ ڀڳوان جي ڀڳتي به مٺي لڳندي آهي. دک ۾ ڀڳوان جو نام ياد ايندو آهي. دک ۾ ڪٿا سٺي لڳندي آهي. دک ۾ ستسنگ به وڻندو آهي. دک ۾ سچ جي طرف اسان هلندا آهيون. اهو دک اسان کي پسند ئي نه ايندو آهي. ڪوئي به اهو دک نه چاهيندو آهي. هر ماڻهو سک چاهيندو آهي. چئو جئي سري ڪرشن، سري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ واس. تنهن جي ڪري سک اچي ته پرڀوء جي ڪرپا، ساوڌان رهو. ليڪن دک اچي ته ڀڳوان جي دگني ديا، ان ۾ شڪر ڪيو. دک ۾ شڪر ۽ سک ۾ ساوڌان. اسان الٽو ڪندا آهيون، سک ۾ شڪر ڪندا آهيون. ۽ دک ۾ شڪايت ڪندا آهن. اڙي سک ۾ ئي ته سڀ ٻهڪندا آهن، سک ۾ ئي ته ڪرندا آهن، سک ۾ ئي ته درگڻ ايندا آهن، اڀيمان ايندو آهي، لوڀ ايندو آهي، دکاوٽي پاکنڊ ايندو آهي، سڀ سک ۾ ئي ته ٿيندو آهي. ڪروڙين روپيا ايندا ته ماڻهو چوندو ڪيان ڇا؟ عيش ڪيان؟ دان به ڪنداسين اسان، ڌرم به ڪنداسين، ها پڃ به ڪنداسين، ليڪن ائين ٿوري آهي، هاڻي سڀ اسان جي ليول مٿي هجڻ کپي، اسٽينڊرڊ اونچو هجڻ کپي. پارٽي هجڻ کپي، نالو ته نڪري اسان جو، ها لين دين اونچي هجي، پوء ته هي سڀ ايندو آڊمبر دکاوو، سرلتا ختم ٿي ويندي. ان ڪري توهان ڪٿا ٻڌندؤ ڪنتي ماتا دک گهريا آهن ڀڳوان کان، دک، دک نه، دک گهريا آهن، وپتيون گهريون آهن، ڪي توهان انهن ۾ مٺا لڳندا آهيو. سري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ واس.